السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ ساݙے ملک دا ہک معروف تجزیہ نگار، کالم نگار ہے حسن نثار۔ میکوں اوندے نال اختلافات وی رہ ویندن، لیکن اوندی ہک ڳالھ میکوں بڑی پسند آئی ہے، او اے ہئی کہ جیڑھا پیسہ ہے نا، ترقیاتی کمیں دی بجائے عوام دے ذہن سازی دے اتے لاؤ۔ انہیں کوں اٹھ لین والا روڈ بݨا ݙیو، اے حادثات مردے رہ ویسن جب تک انہیں کوں شعور نہ ہوسی۔ اور اے ڳالھ ہے وی حقیقت، میرا خیال ہے تساں وی اتفاق کریسو۔ اڄ داجل روڈ دے اتے ہاسے، او گورنمنٹ نے پیسہ لا کے اونکوں تقریباً دگنا وسیع کر ݙتے اوں روڈ کوں۔ لیکن ݙٹھا اے ویندے، تساں ݙکھا ہے کہیں ویلے ونڄو تاں، روڈ جتنی پہلے ہا پیا، او جتنی اونکوں کم وچ لایا ڳئے۔ باقی دے روڈ دے اتے اساں ٹریکٹر بݨاوݨ شروع کر ݙتن، اساں ریڑھیاں کھڑا ݙتن، اساں اتھاں کم کار کرݨ شروع کر ݙتے، یعنی روڈ اتنی ہی اساں ولا بچائے جتنی پہلے ہا پیا۔ تے او ایں سمجھ گھنو کہ دکانداریں بھراویں اے سمجھ گھدے ساݙے سہولت واسطے حکومت بݨائے، لہذا اساں ہیندے اڳوں اپݨے کاروبار کرݨا۔ اساں جیڑھے جیڑھے سمجھݨ شروع کریسوں کہ اے چیز ساݙی ہے، اساں زمین اپݨی دے ٻنے دے ہک انچ دے راہ دے اتے قتل کر ݙیندوں۔ ساری عمرہ شادی غمی چھوڑ ݙیندوں، الا ٻول چھوڑ ݙیندوں، خاندان در خاندان دشمنیاں پلیندوں۔ مسئلہ کیا ہوندے؟ اے میری زمین دا ٻنا جیڑھا ہے کپ ڳئے۔ یا تہاݙے وݨ دے اتوں کہیں ہک لامݨی کپی ہے چا، تاں تساں اونکوں کہاڑی مارݨ کنے گریز نہیں وے کریندے۔ ایندا مطلب کیا ہے؟ تہاݙے ذہن وچ ہے کہ ہک چیز میݙی ہئی۔ ہݨ تساں کلیئر کر گھنو ہک چیز کہ جیڑھی حکومت تہاݙے ترقیاتی بجٹ دے اتے پیسے لیندی ہے، او حکومت دے پیسے نہیں، تہاݙے پیسے۔ تہاݙا پیسہ جیڑھا ہے ٹیکسز دی صورت ہے، گورنمنٹ جیڑھا کٹھا کریندی ہے، اونکوں تہاݙے ترقیاتی کمیں تے اتے لیندی ہے۔ اساکوں حکومت سڑک بݨا ݙتی ہے، اساں اے سمجھ گھدے حکومت دی سڑک ہے، اساں اونکوں کپݨ شروع کر ݙتے، او مینہ بارش نال اگر کتھاؤں اوندی مٹی ترٹ ڳئی ہے، کھٹ ڳئی ہے، اساں اونکوں نہیں ہتھ لاوݨا، اے حکومت دی سڑک ہے۔ حکومت ساکوں سولنگ بݨوا ݙتی ہے، او ترٹ ڳئی ہے، کھنڈݨ پئے ڳئی ہے، اساں اوندیاں سائیڈاں چھک گھدیاں، او تباہ تھیوݨ پئے ڳئی ہے، اساں اونکوں ہتھ نہیں لاوݨا، کیونکہ اساں اے سمجھی کھڑوں اے حکومت دی سولنگ ہے۔ ولا حکومت کوں آکھسوں لا ݙیسی۔ ایویں ساݙی یونین کونسل دے وچ ݙو قصبات ہن، وستی چھینا تے تلائی آلا، اتھاں مطلب ٹف ٹائل دی سہولت کروڑیں روپے دی گرانٹ نال لا کے ݙتی ڳئی ہے۔ ہݨ یار ٻیلی کریندے کیا ہن، نالی جو صاف کیتی، جیڑھا وچوں مٹی شٹی نکلی، او ٹف ٹائل دے اتے رکھ ݙتی۔ جیڑھے ویلے او سکی، ولا آوݨ ونڄݨ ساݙے دے نال او کھنڈݨ پئے ڳئی ٹف ٹائل دے اتے۔ ٹائل دے اتے ساری مٹی آ ڳئی، تھوڑا جہاں پاݨی دیاں بونداں جو پیاں، راپھا تھی ڳیا، راپھا۔ ولا ساݙی دھاڑ دھاڑ ہوندی، اسیں حکومت صفائی دے اتے توجہ نہیں پئی ݙیندی۔ اساں بحیثیت مجموعی شدید ترین ذہنی ناپختگی دا شکار ہوں۔ اے ذہنی پستی دی ہک علامت ہے کہ میڈیکل سٹور چلاوݨ والا اپݨا شوکیس دکان دے ٻاہروں تھلی بݨا تے ہوندے اتے رکھسی تاکہ لوگ آون اور دوا گھنن۔ ایویں ہر دکاندار، کپڑے والا ٻاہروں، سائیکلیں والا اپݨیاں چیزاں ٻاہروں، ہر دکاندار اپݨیاں چیزاں چا کریں ٻاہروں سجا رکھسی روڈ دے اتے۔ او جاہ جتھاں پیدل مسافریں ٹرݨا ہا۔ اے ٹرینڈ ہے کہ کتھائیں وی کوئی کاروبار کیتا ویندے پوری دنیا دے وچ، اتھاں پارکنگ دی جگہ جیڑھی ہے او پرووائیڈ کیتی ویندی ہے۔ ہݨ جامپور ہسپتال دے نال انہیں چھوٹی جی باؤنڈری ݙے کے اتھاں گراسی پلاٹ بݨائے تاکہ اتھاں اے اکثر نائی ٻیٹھے ہوندے ہن، پھٹا لا کے شیو شوو کرݨ والے یا کوئی ٻئے قسم دے لوگ، او تجاوزات کوں دور کرݨ دے واسطے انہیں اے پیسہ لائے۔ اتھاں گھاہ وی اڳایا ڳئے، پودے وی لائے ڳئے، دیوار وی آ ڳئی ہے، لیکن اتھاں تساں ݙیکھ سڳدے ہو ٹیکسی سٹینڈ بݨیا کھڑے۔ میکوں دوست اڄ پیا آکھے کہ کرݨا اے چاہیدا ہے، اے سی کوں پولیس سکواڈ گھدی آوے، ٻیا کشا نہ کرے، جیڑھیاں گاݙیاں کھڑن انہاں the front شیشہ تروڑیندے ونڄن لکڑ مار تے۔ جیندی گاݙی دا 15، 12، 14، 20، 22 یا 25 ہزار دا شیشہ ترٹا کھڑا ہوسی نا، ٻئے ڄہاڑے اتھاں نہ کھڑیسی۔ ٹریفک جام دے وچ تساں نوٹ کرائے، اے رکشے والے جیڑھے یار ودن نا، ٹراں ٹراں والے، اے سب کنے وݙا سبب ہن ٹریفک جام کرݨ دا۔ سواری وی کائنا ہوسی۔ ایویں ایݙو گھسڑسن، ایݙو پیسن، ایں ولا مریسن، نہ ݙیکھسن کݙا او ونڄݨے، نہیں ونڄݨا۔ بس دھو دھا ہے۔ انہاں کوں کیا ہے، ٹریفک چوک تے سواری نہیں لبھی، چنگی تے ونڄ ݙیکھو، متاں کوئی سواری لبھ پوے۔ بس گڑدھال ہوندے جیڑھا تساں ݙیکھ سڳدے ہوسو۔ ایویں مطلب تھوڑا جہاں شعوری سطح اگر بلند کیتی ونڄے تے کنسپٹ آندا پئے پوری ورلڈ دے وچ کہ کاروبار کوئی وی کرو، اونکوں ہکی جاہ دے اتے لوگ گھن کے آندے پن۔ مطلب کپڑے the market ہوسی ہکی جاہ دے اتے، فروٹ the market ہوسی ہکی جاہ دے اتے، ایویں ٻہوں ساریاں چیزاں تہاکوں ہک ہی جاہ دے اتے ملسن۔ ہݨ میں چھوٹی جہی مثال ݙینداں کہ تہاکوں بس دے اتے ونڄݨے، تساں اتھائیں ونڄ کھڑسو جتھاں بس دا اݙا ہے۔ تہاکوں کنفرم ہے کہ اتھاں بس آ کے کھڑݨے، اگر سیٹ ملی یا چاتوس تاں اتھاں او چیسی ساکوں۔ ہݨ اے رکشے پھٹا ریڑھی والے یا گݙا ریڑھی والے بھراویں کوں کوئی ݙسے، کہیں اگر سیمنٹ، کھاد یا کوئی سامان چواوݨے، اوں تہاکوں ڳولݨے۔ تساں بھاویں سون تے ونڄ کھڑو، تساں بھاویں پوادھی بائی پاس تے ونڄ کھڑو، بھاویں جیڑھی جاہ تے کھڑو، او اوسی تساں کنے، کیونکہ اونکوں سامان چوا کرہیں تے گھر نیوݨے۔ تہاکوں ایویں شہر دے وچ پھرݨ دی کیا ضرورت ہے؟ ایݙو ویندے پئن، ایݙو ویندے پئن، متاں کوئی آواز ݙیوے چا، سݙے چا، روزی ڳلیندے ودوں۔ او بھئی ٹھیک ہے، روزی ڳلیندے ودو، لیکن تساں ذہن نال سوچو، ایویں فروٹ والے ہن۔ ہݨ روڈ، داجل روڈ ݙو ونڄو، داجل دے اتے اے مارکے دی قطار ہے۔ او فروٹ وچوں پلال نکلسی، اخبار نکلسن، کاغذ نکلسن، شاپر ہوسن، او اتھائیں کٹھا کیتی رکھی ویسن۔ صفائی انہیں دا مسئلہ نہیں۔ انہیں کوں اتھائیں کھڑݨ ݙیو، اتھوں روزی وی کرݨی ہے، سارا کجھ کرݨا ہے۔ ایویں ٹریفک چوک کنے ڈیمز گیٹ والے پاسے ونڄو، اتھاں وی ماشاءاللہ تساں ݙیکھ سڳدو۔ اے مجموعی طور دے اتے ساݙی ذہنی پستی ہے جیڑھی بحیثیت قوم ساری دنیا ݙیہدی ہے، اور دنیا میرا خیال ہے کھلدی وی ہوسی ساݙے اتے۔ ساکوں اے چیزاں سدھارݨ، سنبھالݨ دی ضرورت ہے۔ میݙا چینل پسند آندا ہووے تاں اینکوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کیتا کرو، ویڈیو پوری ݙٹھی کرو۔ اللہ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔